بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شہید گوشداروکاں، شما ہر جاہ ءُ ہر کجا ات وش ءُ وشدل ءُ وشدان بات ئے۔ مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائما شات ءُ گل ءُ گنگلان بات ئے، زند ءِ تہ ءَ چوڑیں گم گریٹی مگندات ئے، ابروشان بات ات۔ اے مراگش ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں ءُ گوانکی موجانی سرا مئے توار ءِ سرکنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی مئے تکنیکی کمکار دیم پہ دیم نندوکیں شیشگ ءِ ہما دیم خالد سہیل بلوچ، گوں من نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے داب ءَ مزنیں شنگکاری ءَ دور ءُ در مئے توار ءَ شمئے گوشانی ندر کنائینگ ءَ انت۔ شمئے لوگ ءُ شمئے دوارجاہ، شمئے کاپر، شمئے کڈک ءُ شمئے گسانی توکا آرگ ءَ انت، سر کنائینگ ءَ انت۔ اودا مراد علی مہر ءُ ہمراہ محمد الیاس ءُ نگران انجینئر ابرار حسین بلوچ انت۔ سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ شرپنداں، ما بچاریں کہ باز رندا اے مسئلہ، اے ویل، اے حادثہ کہ کاہنت، ءُ ایشانی پشتا لازم یک چیزے نہ چیزے ہست انت۔ ما ہمے گندیں کہ سے چار روچا بلکہ نہ، من بگوشاں کہ یک ہپتگے اتک، مئے شنگکاری، مئے آواز شمئے دوارجاہ ءَ شمئے نیمگا نیاتکا، سر نہ بوتا۔ کسانیں مسٹیک ہستیں، پرابلم ہستیں خالد؟ جی، اوکے۔ ما بگوشاں کہ مئے شنگکاری سر نہ بوگ ءِ سبب ہمے بوتا کہ مئے بجلیانی مسئلہ ہم بوتا ءُ درمیانا مئے کار گشاد نہ بوتگاں ءُ بلے ما اتکگاں تا دیراں یک رندے پدا گوں شما تران کنگا ایں، گوں شما ہمے قول ءُ ہمے لبز ءُ ہمے قرار ءِ گوما کہ دائما جہد کنیں، جہد کنیں کہ وتی شنگکاری ءَ بنا بکنیں اور سہب ءِ سرا بگر دانکہ بیگہ ءِ 4 یا 5 یا 6 بجہ تک مئے یکشلا پروگراماں شما ہشکت بکن ئے۔ ءُ بازیں گلیں گوشداروکاں آہانی مہر مہروانی بوتگاں، آہانی مہر ءُ مہرانکی بوتگاں کہ مارا بازارا زی منا دو گوشداروکا پجیگا دیست۔ ما مارکیٹ ءَ کہ ترگا گڑا یکے ءَ منا پشتا چی گپت ءُ کہ شمئے ریڈو بندیں۔ من گوشت کہ ریڈو پچیں، چون انت بندیں؟ گوشت کہ نہ بندیں۔ پدا یکے ءَ گوشت کہ نہ واجہ بندیں، ریڈو چون پچیں؟ من گوشت شمئے ریڈو سیٹ ءَ را، ریڈو چیک کنے بچارے۔ گوشی شر، من چیکی کناں چارنے۔ گڑا پدا منی زبان ہم گپتگا بزاں زی روچا ریڈیو ہم شر بوتا ءُ ریڈیو ءِ آواز شمئے نیمگا پیداک انت۔ ما وتی گلیں گوشداروکاناں بگوشیں کہ مروچیگیں ڈیٹ، مروچیگیں تاریخ 28 اگست انت ءُ مروچیگیں روچ خالد دو شنبے ئیگ انت۔ جی۔ باز وہدا ما کائیں کمو گپ جنیں، راستیں گپ جنیں، راستیں راہ ءِ گپا جنیں۔ ءُ مروچیگیں مئے بنگپ ءُ سرحال ءَ ما شمارا گوشیں گوں کہ مئے مروچیگیں بنگپ ءُ سرحال انت بلوچی کوہنیں جنینی ءُ مردینی نام کہ اے نامانا شما چون گندے؟ چوش کہ پہ درور چگردیں، اے یک نامے بوتا، سولیں، اے یک نامے بوتا، گیشتریں، اے ہم یک نامے بوتا، لانٹویں، یا کہ من زاناں درہندیں نام ہستیں نیستیں، بلے اے چونا بوٹگ ءُ کاہانی بھی ناماں، بلے ایشی ہمراہی ءَ مردمانی ہم نام ایر کنگ بوتگاں، کلپورگیں، نوں اے ڈولیں نام بوتگاں، اے ناماں شما وتی چاگرد ءِ توکا شما چون گندے ءُ اے نام مٹاہگ بوگا ہاں، نوں نوکیں نام اتکا، نوکیں جنریشن کہ سیونتھ جنریشن ما گوشنے، ہپتمی بزاں ہما ردومیں کہ آ ردوم زورگا انت ءُ اتکگ ءُ زند گوازینگ ءَ سرزمین ءِ دلبند ءِ سرا۔ نوں اے نامانا فالو اپ کنگا ہاں، زورگا انت یا نہ زورگا انت، اے بارہا کمکے رندترا گپ جنیں۔ نوں کمکائیں راستیں راہ ءِ بارہا چیزے گوشیں۔ باز وہدا انسان انچیں راہ ءَ چہ روت ءُ رد کپیت کہ آ راستیں راہ ہم دیست نہ کنت۔ بلکیں چوش کہ قرآن مجید گوشیت کہ آ تہاریں رونگراہاں سرگردان سر جننت۔ چہ کرنانی کرن انسانی تاریخ ءِ کواس ءُ زانتکار انسان ءَ را یک وڑا دیگا انت کہ راستیں ہبر ءِ گوشگ شر انت، دروگ ءِ بندگ شر نہ انت، امانت داری شر انت، امانت ءِ ورگ شر نہ انت، پرک ءُ تپاوت شر انت، مہر و محبت و دل پہ دردی انسان ءِ ہاترا چہ درستاں، چہ کلاں شرتریں مڈی انت۔ وت گزری، بے مہری و دل تنگی انسانی زند ءِ واستا یا انسانی زند ءِ ہاترا ہراب تریں یک ہرابیں چیزے کہ آئی ءِ بار، آئی ءِ کوپگاں، آئی ءِ بڈ، آئی ءِ بار، آئی ءِ کوپگاں، او آئی ءِ کوپگاں گران بیتیں، آئی ءِ کوپگاناں لوپ کنتیں، آئی ءِ کوپگاناں کمپ کنتیں۔ ہما انسان کہ آہاں بنی آدماناں اے وڑیں سکین و پنت داتگ اتنت کہ گڑا آ وت باعمل اتنت و آہاں گوں دومی انساناں مہر و دوستی است ات۔ بلے انسان ءِ شومی ءَ بچار ات کہ آ چہ اے شریں پنت و کولاں شمشکار انت، بیہال انت، یلہ ئے کتگ انت و تہاری ءِ پٹ و اگاراں سر جنان انت و گار انت و چہ ہما مردم کہ آ وتی ہما دل ءِ سرا آ دستاں ایر بکن انت و بگوش انت کہ آ انونیں وہدا اے وہد و باریگاں اے پنتانی سرا عمل کنگا انت، اناں۔ عمل ءَ بلت و انچیں مردم ہستاں کہ آ اے پنتانا بے حال کتا۔ و راستیں ہبر اش انت کہ مروچی ئیں زمانگ ءِ بے سر و بنیاتیں ہما پکر و ہیال و لیکہاں چہ مارا راہ چی برگڑینتا، مارا چی برگردینتا و مارا شک و شبہانی تہا دور داتا۔ و مارا انچش برگردینتا، گردینگ بوگا انت کہ ما اے گوشگا ہاں کہ نوں زمانگ بدل بوتا، نوکیں زمانگ و حالت انت، نوکیں لوٹ و گزر انت و کوہنیں ہبر نوں بیکار انت۔ اے ہیال مئے دلا نوکیں و ناروائیں فلسفہ ہاں کاریت و مارا اے پیش داریت و ما ہورتی ءَ بچاریں، تشری ءَ بچاریں، گڑا ما سرپد بوان بیں کہ ہمے گپ کہ گوشگ بوتاں کہ انسانی راہ و راہبند کجام انت۔ انسان اگاں متکبری ءِ دورا ما بچاریں کہ انسان چہ کرنا متکبر جوڑ بوتا۔ اگاں ما عربانی گوستا بچاریں، عربانی گوست ءِ توکا جنکیں چک کہ بوتا آہانا آ زندگی ءَ خالد اشانا کل کسارت کتا۔ اے وجہ چی بوتا؟ گوشتگش کہ مارا اے مئے بدنامی ءِ سبب جوڑ باں۔ او آہاں بلکن دگہ دری جاگہاں سانگ کتگ۔ اے آہانی جہالت بوتا۔ او بلوچ ہم کم نہ بوتگاں پہ جہالت و متکبری ءَ۔ او مجال نہ بوتا اے کسانیں زئیاں مزنیں زئیانی نام بزرتیناں۔ چو کہ گزی، چگرد، اے ادناہیں نام بوتگاں، اے نام دیگ بوتگاں۔ و کمال، بلکنا مجال نہ بوتا کہ یک کم زئیے اسپیتیں پوشاکے گورا بکن۔ گوشتگی اے مزن زئیانی واسطہ زئی زئی جوڑ بوتگاں، پر او نام ہم انچیر کنگ بوتگاں۔ وتی کشا اوشتارینگ ہم نہ بوتگاں، بلے رب ذوالجلال گوشی کہ انسان چہ اشرف المخلوقات ایں، انسان اشرف المخلوقات من جوڑ کتا و آئی واسطہ آئی را آزادی من داتا، آئی را اے حق من داتا، آئی را ترگے، گردگے و ہرچ ہما حق حاصل ایں کہ آئی دلکش بیتیں، بلے دلکش نہ بنت، جوانیں کار۔ پدا کائیں۔ نامانی توکا گلپری یک شریں نامے بوتگ کہ زالبولے نامے، ماہپری یک نامے کہ شریں نامے، گنجی، گلبانو، گلدر، گلدر، اے ہم یک نامے۔ و دولک، دولک ہم یک نامے، خالد جنینی نامے۔ زیرگ یک نامے ہم بوتگ، زالبولے نامے، پورچینک، پوترونک، ازگند، گوہری، ازبوت و گہنیچ، زرملک، گرانملک، سنجران ملک، ہیران ملک، ایران ملک و آہودگ، آہودگ و تاجکی ہم اے یک زالبولے نامے۔ ہمے رنگا ماہل ہم زالبولے نامے کہ مرے دور و باریگاں سک کم گندگ بوگا ایں۔ و مگیر، مگیر، مگیر یک نامے، لالین یک نامے زالبولے و توتری، صدپ و توتان، شاری، لالی، سلطان ملک، مدو، ہانی، گلی و گلی، گمناز، سناز، گراناز، ملک ناز، درناز، زرناز، گونجت، کلمپر، شاہ ہاتون و کاتل ہم زالبولے نام۔ رو او دوری، گل بدن، بانی، جانی، ماہی ملک، گل بانو، ماہ ملوک، ہزاری و گل ہزار جورو۔ اے ہم زالبولی نام بوتگاں و مردینی نام اے رنگا بوتگاں کہ دلوش، وشدل، ہمے دلوش ءَ را پدا چپکائی پدا زرتا نا، معاملہ کمکے ادا چو لیٹتاں۔ دلوش، وشدل، کہور، ہنگور، عید، بالاچ، میرو، سیدو، دوستین، آدو، آدینگ و درہان و دریہان و گمین و کیا جیہن۔ بازیں انچیں نام استاں کہ اے نام مرے دور و باریگاں کہ گندگ نہ بوگا انت و ما شمارا ہوار کنگ ءِ جہدا کنیں کہ شما اے نمبرانی سرا مئے گوما جڑت کت کنے۔ مئے نمبر انت 0852411779 ءِ سرا۔ جی، یک ٹیلیفونے کہ گوما جڑتا، بنداتی کالیں، کہ چہ کجا چے؟ رفیق، تو ئے گندئے؟ ارے کہ تئی زہیراں مارا کشتا قدیر جان۔ اے، مسکرائی کنے۔ چون کا؟ قدیر جان تو گار بوتگے، ما انچو پریشان بوتگو، انچو پریشان بوتگو، مرچی کہ تو جنگا ئے، دلا پورا گٹکی جتا۔ ہاں، چونو کا من گار بوتگوں، گار باتا منی دژمن۔ تو چشو کنے زمانگے نماسگ۔ منی آواز تو کمکے خرابی بوتا، پمشکا من اتکگیں، ما انچو کہ بنداتا گپ جتگ، آواز صاف و سلہی پیداگی شمے نیمگا۔ آواز مرچی لگت تے ترا۔ لگت تے، ہاں؟ ہاں، مرچی وقت پورا دیم پہ دیما نشتے جی، گپ۔ جی، جی، باز وشی بی کہ مئے آواز صاف و سلہی کہ تو شمے کرا سر بیتیں۔ و اے مئے انجینئرنگ ٹیم ءِ جہد انت کہ آ دائم جہد کناں۔ ما رفیق جان، ما گپ جنگا ایں مرچی نامانی سرا کہ پیش ما زیادہ نام کہ زیادہ نزانی، بلے یک تو گشی نزانی، کوانی نا، نوکی نا۔ باریں، باریں، باریں بگوشش۔ یکی مہناز ایں۔ بلے۔ یکی مراد بخش ایں۔ یکی تو چگرد ایں۔ چگرد۔ جی۔ ہاں، نان ترا تئی وشی ءِ اظہار ایں کہ تو کنگا ئے تے رفیق جان، چہ پٹانی زامران گوما ہمراہداری کنگا ئے۔ او تو ای جی، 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 شاہ بیگ ہم کوہنیں نامے، شاہ دوست، شاہ در، اے درہاں نام بوتگ، گنگزار، درا، شے مراد، او شاہ مراد، او دادین، میرین، میران، او کدو، کدو منا گوشتگش۔ ہاں، ہاں۔ جی، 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 جی۔ یکے استیں، دو آں۔ اڑے، اے وشیں مردے، اے مرد پر تتکا شتا۔ کائے نامے بگوش، نامے بگوش۔ نامے واجہ یوسف ایں۔ واجہ یوسف ءَ را گپڑے سلام برسی چمے نیمگا چے۔ و مارا باز وشی بی کہ شما گوما۔ جی، جی۔ جی، جی، سلامتی پہ شما۔ آگے گوما ہمراہداری کنگے لک ہزار وار منت وار۔ سلامت باتے۔ است باتے، است باتے۔ رفیق جان وتی ہیالداری ءَ بکاں۔ او ما بچاراں کہ پیش دور و نوبتاں کہ آ نام کہ ایر کنگ بوتگاں، آ پہکیں بلوچی نام بوتگاں۔ بلے مرے دور و باریگا ما گندگا نہ ایں۔ آ نامانا نوکیں نام بوتگاں، نوکیں دورے گوما۔ یک ٹیلیفونے گوما جڑتا۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، آصف مراد، چون ئے تو، ڈڈ ئے؟ شکر اللہ، آصف مراد جوڑ وشیں۔ تو وتی حالاں بدے، سک تو بلے گندگ بوگا نہ ئے، کمبا گوشتگ تو ولایت شتگ۔ ہاں، من بالکل او انچو بوتا، انچو بسمجھے، انچو سرپد ببو، بلے نزاناں کجا بوتگ، مئے آواز گار بوتا، بلے جند منی ہمدا بوتا۔ مرچی کولے وتی دیگا ما انچوش میں دل گرمی جتن، ما دلا گالے سر۔ دروغ تڑے، براہوئی ءَ گوشاں دروغ تڑے۔ تو دروگ بندگا ئے۔ تو ہچ بور نہ بوتگے۔ زاناں ریڈیو اسٹیشنانی کمی کہ مئے اگاں بند بی، اگاں فالٹی بیتیں، شما دگہ نیمگا ہچ گوش نہ دارے۔ کمی نہ انت، بلے آ مزہداری، آ قرار کہ کیا وقت تو مارے رسیتیں، تو دگہ اشک نہ کناں۔ اچھا، بہرحال اے شمئے مہر ایں، او اے شمئے مہروانی انت، او بہرحال مہروان ہم یک نامے۔ مہروان بے شک۔ ہاں، مہروان۔ جی، ہردیں کہ منا چکے بی، بچکے بی، گڑا نام ءَ من مہروان کناں۔ برابر، ترا مبارک بات۔ خیر مبارک بی بی، بلے بی بی، جی، تو بگوش کہ پیشی ناماں کہ بلوچی نام بوتگاں، زگریں بلوچی نام بوتگاں، بوٹگانی نام ایر کنگ بوتگاں، اے ہمے نام کہ من گپتاں و بازیں نام انگت ہستاں منی کرا ہاں۔ نوں اے نام مرے دور و باریگاں نوکیں جنریشن اتکا، نوکیں ردوم کہ اتکا، نوں اے ناماں زورگاں اگاں نہ ایشاں اگنور کنگاں، ایشی بنکی سبب چی انت تئی نزاں؟ سر، وقت کہ بلوچی، زگریں بلوچی نام بوتگاں، سک باز وش بوتگاں، بلے مرچی دور ءَ اے نام لگت مال بوگا، انو ڈسکو دور اتکا، ڈسکو نام زورگاں پہ وتی واسطہ نا۔ جی، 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 جی۔ بازیں اول مزناں با وقت ناماں تئی زندگ بداراں، پچے سک باز وش بیتگاں۔ ٹھیک ہے، شریں۔ جیسے شہداد بلوچ ایں، گمگزار ایں۔ بلے۔ او گل محمد ایں۔ گل محمد ایں۔ محمد داد کریم ایں۔ زالبولانی نام ایں، شاد گنج ایں، شتری ایں، شاری ایں۔ او ملک خاتون ایں، آم بی بی ایں، جان بی بی ایں، لال بی بی ایں۔ پدا، پدا بچا من ترا گوشاں نا، پدا مسئلہ ایشیں کہ اقبال، I will call you later, call you later. مئے سنگتے ما فون کنگا ایں، بلکہ ما آئی ءَ را میسج کت کہ من ترا رندا فون کنیں۔ نوں ما گندگا ایں کہ مئے نام پدا چو عجیبیں ٹیکنیکل اندازیا ہنا چپ و چوٹ کنگا ہاں، چو کہ گراناز ایں، ہمے گراناز ءَ را گران گل کتا۔ او ہمے پری ناز ایں، پری ناز ءَ را پری گل کتا۔ نوں بچے اے ہم یک موڈیفیکیشنے بوتا، او اے نامانا کسے مٹائینگ بوتا، اے ہم ردیں گپے کہ اے گل چہ کجا چہ اتکا، اے پٹھانی لفظے، گل گوشاں پلارا۔ ٹھیک ہے، شر ایں، براہدار ایں، بلے مئے بلوچی اے نام کہ گران پاکستان گل۔ مطلب پٹھان تو کہ ہمے مسئلہ ہستے خالد کہ آ زاناں چون کناں نا، آ گوشاں ما اگاں دریا ببیں، مارا کسے حال بدا، گڑا منی چوکے نام دریائی ایں، دریا گل ایں، دریا خان ایں، او اگاں ما شربت ورگا بیم گڑا شربت خان ایں۔ نوں اے ہر چیز بی بی گڑا ایشی نام ہما ایر کن، اے یک خوبی ایشانی۔ ہاں۔ گڑا پاکستان گل چون ایں؟ تئی گوما رابطہ کنت نا؟ منی گوما وت رابطہ کنگا نہ انت، بلے انگت باز بوتوں، ما یک جاگہ بوتوں، سک باز شریں جوانیں پٹھانے بوتوں، سک شریں مردمے بوتوں۔ ہاں، پٹھان چونا ایمانداراں، پٹھان ایمانداراں۔ اور چونا ایمان سرا ایمان، باید ہر کس ایماندار بی بی، و بے ایمانی یا بے ایمانی کنگا چی مردم را نقص و تاوان مردم آماچ بیتے۔ لک منت وار آ کہ گوما ہمراہداری کنگے دیوان تہا بہر زورگے آصف مراد کہ گوما جڑتگ ات اور باز جوانیں رنگے گپ و ترانے کت۔ اور ما ہم جہد کنیں کہ گوں شما ما ہم گپ و تران بکنیں، شمئے ہم ٹیلیفون بہ لگن تو شما ہم گوں ما گپ و تران گوں جوانیں اور رنگیا بکنے۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ تو منا زیت جست کو کہ ریڈیو شریں حرابیں، من گوشت کہ شریں، پر تو منا دوشی منا ٹیلیفون کت کہ بھی ریڈیو چالو ایں، چون چے پیم چالو بوتا؟ ہاں، اشکے سوت بوتگاں، گانا نہ بوتگاں۔ ہاں، ہاں، سوت چلگا۔ گڑا صاف و سلہی آواز پیداگا شمئے کرا؟ آواز ماشاءاللہ مرچی برابر ایں۔ مرچی برابر ایں۔ جی۔ شر بوتا، جی ہاں۔ بہرحال آواز شر بی بی، صاف بی بی، گڑا یقیناً مارا وشی بی۔ تو ہم جیڑتا کہ ریڈیو پرچا بند ایں، ریڈیو پرچا بند ایں، تو منا تام منی برتا واٹس اپ۔ راستیں گپا گوش، دروگ بنداں۔ راستیں نہ بگوش۔ دروگ مہ بند، دروگ ءِ حق ءَ من نہ آں۔ شک راستیں گپ اش کہ منا دیر تو وش نہ بوت، تو ہرون گوں رابطہ بوتگے۔ ہاں، من تو رابطہ بوتگے، ترا منی واسطہ وش نہ بوتا۔ بلے پدا ہم ریڈیو ءِ پروگرامانی، ریڈیو ءِ آ تام و چاشنی و لذت دگری کہ دیم پہ دیم گند و نند و نیاد ءِ راہ و رہبند دگری۔ ما یک واٹس اپ گروپے ءَ گوناں گوں، گڑا اے منا مدام گندیت، من اشی مرچاں تو یار واٹس اپ گروپ ءَ پرچا نیاہگئے؟ گڑا ما آئی ءَ را گوشیں کہ ما و تو منا و مدام گندگئے، ما اگاں کائیں نیائیں ضروری و نہ۔ گوشی نا، آ تو وشتر گپ جنئے۔ جی سر، ما اگاں بچار مطلب ریڈیو میں چون جانے و رگ رگ ات کو مانی کہ پرچہ ما کسانی ءَ چہ کنی یک روچ چشیں نہ بوتگ کہ مردم ریڈیو چہ دور بوتا، ما اچو ریڈیو عادت کتا۔ بلے۔ یک روچے نہ بوت پورا مردم چیزے گاریں۔ بلے۔ جی ہاں۔ ما مرچی نامانی سرا گپ جنگا ایں کہ پیش زمانگا کہ بلوچی ہما زگریں نام کہ بوتگاں، آ نام کجا حسابا فالو اپ بوگا آں، نامانا کجا حسابا ما زورگا ایں، گوں وتا برگا ایں، نے وتی گوما ہمراہداری کنگا ایں، آ نامانا ما گوں شوق و حب و واہگا ایر کنگا ایں۔ اے رسم اگر کم ترانیں، اے دود کہ کم ترانیں، ایشی بنکی سبب شما چون گندے؟ انور۔ جی سر، ما اگاں بچاراں، یک چیزے دنیا ءَ است کہ دنیا یک ارتقائی عملے ءَ چلگا اِنت نا۔ و ایشی ءِ توکا یک چیزے کہتے ہیں عرب شاہ سوشل چینج، وہدے کہ اے کہتے ہیں گڑا اے انچیں چیز ہستن کہ ایشان وت گوما باز اوں۔ ما اگاں بچاراں کوہنیں نام بوتگاں، کوہنیں انچیں دود و ربیدگیں لہتیں انچیں بہر بوتگاں، جیسے سورش ہمے سانگانی ہمے سسٹم مسٹم بوتگاں۔ ایشان ہما سوشل چینج ءَ چاگردی مٹ ءُ بدلی ءَ وتی گوں برتگ۔ ما اگاں بچاراں انو ہر جاگہ ہمے نامانی ہمے سسٹم چلگ ءَ، وہدے کہ تو کوہنیں نامے بزورے، گڑا مردم گوشاں کہ ترا اے چونیں نامے زرتا، ہمے ترسا ما دگرے گوشگ ءَ ترسا ما نوکیں نامانی گوما روگا ایں، پرچے کہ مگوشی کہ پلانی چونیں پیریں نامے زرتا، پلانی نامے زرتا۔ ایشی ءَ دنیا ہما چیزے کہ اگر دنیا ہما حساب ءَ روگ ءَ لازماً ترا ہما حساب ءَ روگ لوٹیت گوں۔ جی، جی، بالکل راست گوشے۔ اور دنیا ءِ ہمراہداری ہم کنگی ایں اور باز مردم شی وہد بدل بوتا۔ تو تئی نظام وہد بدل بوتا؟ وہد کدی ہم بدل نہ بی سر، بدل بوک ہم مردم، مردمانی ہم سوچ، مردمانی ہم چارگ ءَ سمجھگ ءَ، ہم چیزے ہم زاویہ کہ تو دنیا کجا رنگ ءَ چارگ ءَ، دنیا کجا رنگ ءَ سمجھگ ءَ، بلے۔ تو دنیا کجا رنگ ءَ زورگ ءَ، اے بلے۔ تئی سرا وہد ہما وہد ءَ پرچہ کہ روچ ہما روچ ءَ، شپ ہما شپ ءَ، تو گھنٹہ منٹ شان تو ہچ وڑیں کمی پیشی نیست، قبل میں ہما سوچ ءُ سمجھگ ءِ زاویہ کہ بدل بوتا، بلے۔ تو ما گوشاں کہ وہد بدل بوتا۔ باز جوانیں گپے کہ ما گندگا ایں کہ روچ شگرب ءِ جاگہ ءَ مغرب ءَ کہ در بیتکیں گڑا ما گوشتگا وہد بدل بوتا۔ لک منت وار آہگ ءِ گوما ہمراہداری کنگ ءِ وتی شر شیرکنیں۔ جی سلامتی بس شما۔ انور بلوچ چہ ہیرونک ءَ گوما ہمراہداری کنگ ءَ ات اور باز جوانیں رنگے ءَ گپ جنگ ءَ ات۔ اگاں مردم وتی زہگانی وتی لوگ ءِ ہاترا جہد بکنت اور رزق و روزیگ پیداک بکنت، تہ اے ہبرا الما دلا بداریت کہ رزق و روزی حلالیں ببنت۔ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، محمد بخش قومی چہ مازگا۔ محمد بخش قومی، چون ئے تو، ڈڈ وش ئے؟ شکر الحمدللہ، واجہ تو دیریں گار بیتگے، ما تئی آواز اشکتا، مرچی ما اشکنگا ایں۔ جی، جی، ہاں، برے برے مردم گار ہم بیتیں، بلے گندگ ہم نہ بیتیں، آئی سبب جیڑہ بنت، و جیڑہانی گیشی گیواری ءَ وہد لگی، وہد پکار۔ مرچی ما تئی گپے جناں۔ بلے، بلے۔ دگہ گپے جناں۔ مردم وتی پساں و گوکاں با یلہ دا کورا یا کوہ۔ بلے، بلے۔ تیارا کشتے۔ بلے۔ لیکن مرچیگیں پروگرام 12 بجہ شروع بیتا، داں 2 بجہ ما کسی آواز اش نہ کت، سوت ءِ سوت، سوت ءِ سوت۔ آؤ، آؤ، آؤ۔ اے زانے چون بوتا؟ مئے دو، من ترا گوشین گوں، مئے دو یونٹاں، بزاں مئے دو دپتراں، دو کارگساں۔ یکے ءَ را ما گوشاں براڈکاسٹنگ ہاؤس کہ ادا کہ من نشتگاں، و یکے ءَ را ما گوشاں ہائی پاور ٹرانسمیٹر کہ آ دگہ یک جاگہے، آ 12 کلومیٹر دور ایں۔ و پدا ما یک مشینے ءِ ذریعہ من دگہ جاگہے ءَ نشتگوں، تو دگہ جاگہے ءَ نشتگے، من دگہ جاگہے ءَ نشتگوں۔ پدا ما وتی اے آواز ءَ را دیئیں ہماودا 12 کلومیٹر دور، پدا آ مئے آواز ءَ را شنگ کاں۔ چونکہ آ مئے ہائی پاور ٹرانسمیٹر ایں، آئی ءِ بجلی نہ روتیں۔ آئی ءِ بجلی فیڈر ما بہا زرتا، 24 کلاک ءَ بجلی ہستیں، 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 ہستیں۔ اگاں آ دگہ فالٹے نہ بیتے، انچو گوستگیں روچا اودے فالٹ بوتا، آ فالٹ ءَ را کسیں گیش گیوار کتا، ٹرانسفارمر ءِ مسئلہ بوتا یا دومی سہمی مسئلہ بوتگا بجلی ءِ۔ نوں آودا بجلی کہ بیتیں، گڑا آودا آ سوت چلائینتا، شمئے تب وشنود کتگا، نا کہ شما سوتانا ہوش بکنے۔ نوں اے ساعت و دمانا کہ 3 یا 10 کما بجلی پدا مئے کرا بحال بوتگاں، بزاں براڈکاسٹنگ ہاؤسا، گڑا ما گوں شما تران کنگا ایں۔ بلے، مہربانی واجہ۔ جی، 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 جی۔ کوہنیں ناماں شما چون گندے؟ بلوچی ناماں شما چون گندے؟ کوہنیں نام بیتگا، مئے زمانگے نام بیتگا، یکے داروک بیتا، یکے پیشوک بیتا، یکے گزوک بیتا، یکے چگردوک بیتا۔ اے آ زمانگا ہمے نام بیتگا۔ بلے۔ لیکن آ دور دگرے بیتا، ونگیں دور دگرے، انگیں نام دگرا، یعنی انچیں ناماں کہ اے نام مئے ثقافت توکا باز نام نیست ات۔ جی۔ ماتی نام پر کتگا یعنی۔ مئے کرا یک ڈیوٹی آفیسرے ہستیں، آئی ءَ بلوچی، پکائیں بلوچی نامے پر کتا، آئی ءِ نام اوگان۔ اوگان ہم بلوچی نامے۔ او، اوگان ہم بلوچی نامے واجہ۔ بلوچی نامے۔ سال ماما، گنزو، ہمل، شاہل، ہاں۔ ہمے نام بیتگا کہ گل محمد بیتا۔ ہمے نام بیتگا۔ مرچی اے نام نیست، اے مرچاں گوں دگہ وڑیں نام ءَ۔ نہ ہو۔ ہمے واسطہ یعنی ما اوں ہمے سینا شتگیں گوں، ہمے دورا شتگیں گوں، وتی نام بدل کتگاں، اچھے پاکستانی، پنجابی، ہندی نام زرتگاں اچھے۔ بلے، بلے، بالکل۔ بالکل۔ گڑا ایشی سبب، جی، جی۔ حالت سہیلا باز باز سلام برسی کہ مائی نام گرگا بیال بیتا یعنی۔ ہاں، حالت سہیلا نام گرگا تو بیال بوتے۔ بلے ما بگوشن کہ تئی سنگت نشتہ، بلے ما ہم مرچی فرمائشی لوٹیں، بلے فرمائش تئی پسند گلوکاریں عارف بلوچ ہیں۔ منی پسند فرمائش ہے کہ نہ، نہ، نہ۔ اے نہ، اے نہ، اے نہ، چوش کن شما اے زمانہ کے۔ نہ تو گل گوش بدار نا، من چی گوشگاں۔ عارف بلوچ توارا کار، مہروانا، مہروانا گون بوتا کاگدے، کاگدا مان بوتگ حالے بدے۔ مہروانا۔ ہاں، ما جہد کنیں کہ مہروانا گون بوتگ کاگدے، او کاگدا مان بوتگ حالے بدیں، نو حال بدیں کجام بوتا، اللہ مکن کہ بدیں حال ما کاگدا مان بی بی، او اللہ مکن کہ کسے بدیں حالے بیتیں، او بدیں حال یقیناً انسان ء گوما بندوک انت، او انسان دائما وشحال نہ بیتیں، بلے بلوچاں گوشتا، باز بگند گل مکن، کم بگند گم مکن۔ نہیں ہے۔ تو یکے بدے کم کہ مردم دمے سساریت و پدا گوں شما دچار کپے۔ واہگ و مہر ء کلات ء پروشت امام۔ واہگ و مہر ء کلات ء پروشت امام، ٹکر ٹکر بیت بلوریں اوست امام۔ گوشتناں راستی بہ مناں من ستر، بیت جدا چہ ناکنا گوشت امام۔ بیت جدا چہ ناکنا گوشت امام، چونیں ناداناں نزاننت نیک و بد۔ چونیں ناداناں نزاننت نیک و بد، نشتگاں گوں دژمناں مئے دوست امام۔ ما تئی منوک مئے حال انت ہدا۔ ما تئی منوک مئے حال انت ہدا، تئی درا مارا گوشنتیں بوشت امام۔ تئی درا مارا گوشنتیں بوشت امام، او سہب و بیگا پندلاں گوں اے جہان۔ سہب و بیگا پندلاں گوں اے جہان، ڈنگ جنیں مارا مئے پوست امام، او بس ہمے دردا پدا ہوشا مباں۔ بس ہمے دردا پدا ہوشا مباں، زندگی ریپ دات شراب و نوشت امام۔ امام ء پربند ات او یقیناً شمارا ہم دوست بوت۔ شمئے ٹیلیفون یک و دو انگت ہوار کنگ ء جہدا کنیں کہ بلکنا پش کپتگاں، ہوار سائٹ بوتگاں۔ و باز سوت شما اشکتا، باز گپ شما اشکتا، بلے شمئے کلوہ حال ہم پیداگاں۔ تو ما جہد کنیں کہ شمئے گیشاں چہ گیش ٹیلیفون ہوار بکنیں، بکنائینیں۔ جی، جی۔ السلام علیکم۔ سر، وعلیکم السلام، من صالح وفا چہ سنڈی لکا پارا کلمتا چہ گپایاں۔ جی، صالح وفا، اے گندے ماہیگے کہتے مرو۔ سر، بالکل، آ واسطے۔ گندے ما شما ما رندی گتگ ہبری، اے ماہیگ پوٹو انو یک روچی من دیست کہ ناہدا چگردا اے ماہیگ گپتا، من نظر رودینتگی چونے کتا، او آ گوشگن کہ اے ماہیگ من نزانی کہ کجا ماہیگی، منا 70 سال ما اے ماہیگ ندیستا۔ سر، تو کہ وجہ ایش مرو کہ مئے علاقہ تو نا زیادہ تر ہمیں ماہی دی کہ تو نا مئے کرا کسان ہاں، بلکہ اسی آپ کا تو کا داشتا کہ پچا کہ آپ بنائے نا مئے کرا تو ما کمپنی والے کایاں، اودا ماہی تو کا ایلو دا ماہی رودی اودا۔ اب دا رودی یعنی ماہی کشگ بھی۔ ماہی کشگ بھی پچا کہ اودا چیز ہمیں درخت کے سر تمر گوشا تو بلکہ دیستا۔ ہاں، تمر من دیستا ہو، تمر من دیستا۔ ہماری ہستے نزدیک ء کشا پرچا کہ آئی، یہ ہماری ہستے روشن چیزاں وار تو ادا جنم زوری ہو، جیگا بھی بی بی ہمدا جنم زوری۔ ہمدا جنم زوری، ہمدا چی ودی بی، ہمدا آئی بوتن بی، ہمدا چی آئی ریپروڈکشن بیتیں۔ بلے اے ماہیگ ٹیلگ سک زنڈیں گندے؟ ٹیلگ زنڈے سر، چونکہ وجہ انچو گوشے کہ ماہی ٹیلگ زنڈے کہ یہ ماہی سک مٹاتے ماہی بلے اتنا ہڈ سک باز ماہی سک باز ہڈے ماہو۔ اے ورگا سامنا کنگ لوٹی۔ آہاں، اے چو ہما پشنتے ماہیگے وڑا، کنٹگا باز پریں، ورگے جنجال کن، بلے تام ایشی سک وشیں۔ سر، چونکہ وشیں ماہی سر، وشیں ماہی بلے کسی نے ورگ ہم مسئلہ ہے کہ وشیں کہ کنٹگا انتو کا مردم باز سے بچانے کو لوٹی مسئلہ۔ جی، جی، بالکل صحیح گوشے۔ لک منتوار، مرچی ما نامانی سرا گپ جنگا ایں و دیراں چی پد ما یک رندے پدا آن ایئر ایں، بلکنا ما گوانکی موجانی سرا شمئے دوار جاہ ہمے توار سر بوگا ایں تو ساپیں سلہی وڑیا منی ہیالاں شمئے کرا سر بوگا ایں۔ بالکل سر، تو وہدے کہ پروگرام کنے، تو پروگرام ماشاءاللہ سک ساپیں، انچو کہ ساری کہ پذیر جان ءِ جہد و برکتاں شمئے استیں پروگرام سک ساپ استیں چلائینگا۔ نہ، نہ، پذیر نہ۔ مرچی پذیر دیر ٹرانسفر بوتا دیم پہ گوادرا، گنجیں گوادرا شو۔ ما گوشی ہمدا زانا۔ اے نہ، نہ، ادا نہ دیر انتے۔ آ شتا یہ بدلی بوتا، بلے مرچی مراد علی مہر گوں ہمراہ محمد الیاس ءَ مارا شنگ و تالان کنگا۔ ماشاءاللہ، شما استیں دوستانی وجہ جہد کرتا۔ جی، لک منتوار۔ کوہنیں نام شما چون گندے انگتا شمئے نیمگا کوہنیں نام ہستیں، چونکہ ناہدا چگردے من نام گپتگا۔ بالکل سر، چونکہ ما مرچی گندگا ایں، مردم وتی ہما کوہنیں نام، پت و پیرکی نام بوتگا، ہما بے ہیال کتا، نوکیں نامانی دمبا کپتگا، چونکہ مئے کوہنیں نام بوتگا، شے محمد بوتا، لال محمد بوتا، او مئے پیرکا استیں، ہمے نامانی سرا اشی، ہمے ناما توار کنی کہ نوکیں نام مزورے۔ انو ما گندگا ایں مردمانا نوکیں نام براں، چونکہ پیشا نام بوتگاں، کلمت امل، وہدے کہ ماہگنج، جی۔ اے سک زبردستیں نامے ماہتاپ۔ بلے۔ او انو کہ مرچاں دراتکگاں دراہیں نوکیں فلمانی ناما زورگایاں کہ پرچا کہ اے نام چو زیبدار نہ باں پہ بلوچاں من گوشی۔ ہاں، نہ، نہ، زیبدار نہ باں۔ او بلوچیت ءِ ہمے بچتگیں چیز و نام ءَ باید ما ایشی ءَ رو زہر مکنیں نا۔ بالکل گوشی سر، نام نوکیں۔ انچیں بہ بندے کہ آ دیم ءَ مردم ہم شر بگیت، پرچا کہ ما فلمی ناما، ما کپی ناما، کہ ما زورگ ءَ ہم تی زاگ نہ جی، لک منتوار، لک منتوار، وہد پاس۔ سلام دے بلوٹی من۔ بلے بدے سلام۔ منی ایک دوست وجہ برات وجہ دلوش بلوالہ را منی طرف سے باز باز سلام برسی، وجہ انیسا گل بلوالہ را باز باز سلام برسی، ہر وہدا میں آلگی۔ او اگاں ترا وہد ملت گڑا انچیں بلوچ ءِ سوتے وجہ دلوش بلوالہ نام ءَ ندریں۔ جی، جہد کنے، جہد کنے، اگاں وہد نہ بوت گڑا لوٹیں اجازت۔ نوں ما ٹیلیفون کتاں کٹ وتی، نوں کائیں وت شمے روان داتگیں، شمے دیم داتگیں موبائلی کلوہانی نیمگا۔ جی، بنداتی کلوہ کہ مارا راہی کتا راشد گلزار گوشیں کہ باز دیراں پد شمے توار مارا سر بوگائیں، وشی بوگائیں، سلامت بات ئے۔ جی، لک منتوار گلزار، راشد گلزار تی لک، ہزار وار منتوارا۔ و ہمے دابا گوں ما ہمراہداری کنگا انت ندا ناز گوشگا کہ چون ئے تو قدیر لالا، تئی دیوان باز وشیں، ماشاءاللہ، سلامت بات ئے۔ جی، شما مہروانی آنی لک ہزار وار منتوارا۔ و سمیرا کلانچی مئے گوما ہمراہداری کنگا، دیوانا دوست دارا گوش دارگا، لک ہزار رندا منتوارا۔ گوشیں کہ منی شوقیں برات قدیر چون ئے تو؟ مدام شاد بات ئے، ہست بات ئے، پروگرام سک، سک، سک لا جواب ایں۔ سلام برسی تو جی کہ منی دوستیں دزگوہار سمیہ، سمیہ پلارا۔ لوٹ شاہجان داودی ءِ جلدی بیا منی جانی ندر پہ منی لاڑکیں دزگوہار سمیہ جان ءِ ناما مہرانی ساہگا باتے۔ جی، تو ہم مہرانی ساہگا باتے، لک ہزار وار منتوار۔ و مئے گوما ہمراہداری کنگا ہمے دابا گوشیں کہ من گل جان دشتی چہ پلیں دشتا چہ مراگش ءَ دلگوش ئے، تئی لک منتواراں کہ تو اتکگ ئے دیوان دوست دارگ گوش دارگ ئے، لک منتوار۔ تو گپڑے سلام دیگا ئے، تو شے سلام رسی are be Baloch ءَ و ندا ناز ءَ، اقصا ناز ءَ، جی گل کولانچی ءَ۔ بچہ نوں نام بچہ اے وڑے نہ نا، are be بلوچیں، جی گلیں، ایف گلیں، ٹی گلیں، بی گلیں، پتہ نہیں کجام کجام گلیں۔ اے پتہ ٹوٹل بلوچی نہ ہاں۔ باید ما بلوچی نام بزوریں و باید ما بر بکنیں وتی چکانا۔ و ہمے دابا گوں ما ہمراہداری کنگا گوشیں کہ من اقصا ناز، گوشیں پلیں برات قدیر لالا چون ئے تو؟ بالکل ما وش جوڑ برابر نشتگاں، دیوان کنگا ہیں، اکشلا گوش ما ہم ترانے۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنگا ہیں افطاری اورماڑہ چے دلوش وفا۔ وفا ءَ سلام دیگ انت۔ وعلیکم السلام۔ گوشیں کہ منی واجہ قدیر واحد مدام سلامت بات ئے، ہچ وڑیں غم پریشانی مگندات ئے، وشیانی نود دائما تئی سرا ساہیل ساچان باتاں و مراگش برمش ہمراہی ءَ منی نیمگا کلیں گوشداروکانا، برات و گوہارانا سلام برسیت۔ و تو کیارا سلام دیگ ئے؟ جی۔ قدیر جان، اگاں ترا واہد رست، گڑا صابر علی چاہسری ءِ توار ءَ یک پربندے شنگ و تالان کن۔ کجام بہ بی صابر علی چاہسری ءِ؟ تئی دیوان۔ مراد، ہمے اے باز وشیں پربندے، شہداد چسری ءِ پربندے کہ تئی دیواناں مراد، من نزاناں باز وشیں کوہنیں پربندے اور ریڈیو تربت ءِ جندے ریکارڈنگ ءَ۔ ما جہد کنیں کہ اے پربند ءَ شمئے گوشانی ندر بکنیں کہ سن 1986 ءَ ریکارڈنگ بوتا۔ او ہمے پربند ءَ ٹریک ءِ سرا کاریں، ہمے پربند ءَ دست راست ءِ سرا کاریں، ہمے پربند ءَ دیمتری سیگمنٹ جوڑ کنیں، دیمتری بہر جوڑ کنیں۔ جی، ایوب شاہ تجابانی گوشیں کہ سرحال ایر کتا نامانی سرا بچار، نام زالبول ءِ وڑ وڑیں نام ہستیں۔ او ہانی مہناز، او مہناز گل، گلناز، ماہو، مردینانی نام چو اے وڑا انت، مرید، توکل، چاکر، جاڑوک۔ جی بالکل، اے نام تئی راست انت۔ و ہمے دابا گوشیں کہ گراناز شوقیں نامے، وہدی نام انت، بلے ہمے گراناز ءَ را گرانگل کتا نا، نوں کلام شر جان۔ نوں چوشو کناں نا، ما چو گوشگاں کہ نازانا شما پدا گوں گلاں بندوک کنے، گڑا نامے ہما مزہ چاشنی روتیں۔ شاری تربتی گوشگاں، شاری تربتی لک منتوار، تو وشیانی تہا بات ئے۔ پیش دورا وشیں، شریں، شوقیں نام بوتگاں، زیباہیں نام بوتگاں۔ او زیبا، عائشہ، فاطمہ، گراناز، مہناز، او انوگیں، اے درائیں منی فیملی ءِ نام تو گے۔ زیبا منی مات ءِ نام ءِ، عائشہ منی گوہار ءِ نام ءِ، فاطمہ ہم منی گوہار ءِ نام ءِ، او گراناز پدا منی جنین ءِ نام ءِ، او مہناز، مہناز، اے وڑیں نام نیست ایں۔ بلے لک منت وار کہ تو سجیں فیملی ءِ نام نبشتہ کت، راہی کت۔ مہر جان، مہر و ملک جان مارا چہ سری کلگ ءَ گوش داراں۔ شمے لک ہزار وار منت وار، منت وار گوشیں کہ مہروانیں قدیر چون ئے تو؟ بالکل ما وش جوڑ برابر آں۔ چیچو روچ ءَ چہ رند شمے آواز مئے گوشاں کپگ ءَ انت۔ منا سک باز وشی بوگ ءَ انت۔ انچو روچاں چہ پد تئی شہدیں آواز گوشاں کپت۔ جی، مہر جان، مہر، مہر جان، مہر جان۔ گوشگیں کہ اچھا، زانتکاریں لالا گوشگیں، من کجا و زانتکاری کجا؟ رومن توکا انت تئی کلو۔ بانک بانی، ہاں، گراناز حال دیاں، حالی دے۔ چوشیں شمئے زمانگ ءِ بانی۔ بانی وہد بوتا، اللہ سی پیغام دراج بوریں۔ بلے ما ہمے امید ءَ چہ پر امید ءَ کہ منی کسانکیں شوقیں گوہار ناراض نہ بیتیں۔ تئی گڈی پیغام ءَ تو گڑا تئی دیوان ءَ مراد روچی ہزاریں۔ گنداں لوٹیں گوں ہمے پربند ءَ اجازت، اللہ ءِ باہوٹ۔